السلام علیکم دوستو۔ دوستو، اڄ اساں نویں گݙی لے آندی ہے۔ اے جمنی سزوکی 18 لکھ روپے دی لے آئے ہیں جی۔ ذرا 2008 ماڈل ہے، کنڈیشن ݙیکھ گھنو۔ میں آکھا دوستاں نال شیئر کر ݙیواں۔ لک چیک کرو۔ اگر گݙی پسند آئی ہووے تاں لائک کرائے۔ جے اگر اساں مہانگی گھن آئے ہیں تاں ول کمنٹ ساکوں ݙسائے، یا ٹھیک گھن آئے ہیں تاں ول وی ݙسائے۔ مہربانی۔